دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوران بات ئے۔ وش اتک ئے من بلوچی مراگش بام شبینا۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی دستونک، ازم و بنگپ۔ نبشتہ و خیال پروفیسر ڈاکٹر رحیم بخش مہرئیگاں۔ منت و مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ئیگ۔ اہدی شاعری کہ وتی اولی دور و زمانگا زگریں بلوچی رنگ تہا ات، 19می کرنا چہ پارسی و عربی زبانا اثرمند بیت۔ اے دور و زمانگئے شاعریا را ملائی اہدئے شاعریئے ناما یات کنگ بیت۔ اے اہدئے گیشتریں شاعر وانندگ اتاں و آہاں ماں عربی و پارسی زبانا علم دربرتگ ات۔ بلوچی شاعریئے اے دومی دورا اے نوکی الما دیما اتکگ ات کہ پارسی و عربی لبزاں بلوچی شاعریئے تہا جاگہ کت۔ و پدا بلوچ چوش کہ نیکراہی مردم اتاں، پمشکا آہاں وتی لچہئے یا شئیر بنداتا پاک نازینک و وزبت بزاں حمد و نعت، منقبت، خلفائے راشدین، اولیاء اللہ و بزرگان دینئے توصیف و ستا کت کہ اہدی شاعریئے اولی دور زمانگا گندگ نہ بیت۔ دومی ایش کہ پارسی تہا داستان امیر حمزہ، جنگ نامہ حضرت علی و چشیں بازیں چیزاں چہ وہدے بلوچ آشنا بیتاں، تہ آہاں ہمے رنگیں لچہ گشگ بنا کت کہ وت بلوچی شاعری تہا نوکیں تہرے ات۔ اے وڑیں شاعری ء بنگپی جہت ء اسلامی لچہ، پیغمبری لچہ و کتابی لچہ ء نام دئیگ بیت۔ اے زمانگ ء شاعری ء تہا کارمرز بیوکیں چہر و شبین و تلمیح عربی و پارسی رنگ ء تہا انت۔ قرآن و حدیث و اسلامی تاریخ ء بازیں قصہ و واقعہ اوں ہمے زمانگ ء بلوچی شاعری ء بہر جوڑ بیتاں۔ اے دراہیں چیز نقالی صورت ء دیما نیاتکاں، بلکیں ہما زمانگ ء شاعراں اے توامیں چیز ساچشتی کرد پدا ارتقائی درچا بلوچی شاعری ء بہر جوڑ کتاں کہ اشانی وانگا مردما ہچ وڑیں وتگڑی و ترپلی ء سما نہ کپت۔ ایشی ء سوب بگندئے ایش بیت کہ اے دور ء لہتے ہنچیں نام بلوچی شاعری ء تہا دیما اتکنت کہ ابرمی بزاں قدرتی ازمکار اتاں و آہاں وتی ساچشتی زور و توانا گوں اے توامیں کارپدارا ازمی بنیادا دیمروی دات۔ و دومی ایش کہ آ وہداں شاعری ء شری و جوانی ء کیلو ہم ہمیش ات کہ آئی تہا پارسی گپ و گال گیش مان بہ بیت۔ بلوچی دستونک ء اولی شاعر بابا ملنگ شاہ انت۔ ماں سن 54 ء وہدے آئی ء شاعری ء سرا اے زبانانی بزاں پارسی و عربی ء اثر ء ٹپاسا کنیں تہ آئی ء شعری درشان ء تہا تچکا اردو شاعری ء رنگ گندگا کئیت۔ بابا ملنگ شاہ ء پد اے سلسلہ کسانیں مدتی ء مہتل بیت۔ وہدے نوکیں شاعری ء بنشت ایر کنگ بیت تہ سری مردمانی تہا میر گل خان نصیر، محمد حسین عنقا، آزات جمالدینی، عبدالحکیم حقگو، عبدالرحیم صابر، دوز محمد بیکس، اسحاق شمیم، محمد حسین عاجز، محمد قاسم ہوت، سید ظہور شاہ ہاشمی، مراد ساحر و دگہ بازیں نام بلوچی شاعری خاص دستونک ء دیمروی ء وتی کرد ء سازنت۔ چو کہ اے دستونک ء بنداتی زمانگ بی، پمشکا مارا اے شاعرانی گورا اردو و پارسی ء اثر تچکا گندگا کایاں۔ بلوچی نوکیں شاعری ء بنداتی شاعر بلوچی ء نیمگا دلگوش دئیگا پیسر اردو و پارسی زبان ء تہا وتی خیالانی درشانی ء کنگا اتاں۔ اشانی تہا میر گل خان نصیر، محمد حسین عنقا، اسحاق شمیم، دوست محمد بیکس و ایدگہ گیشتریں شاعر بلوچی شاعری ء نیمگا آیگا پیسر اردو و پارسی زبان ء تہا شاعری کنگا اتاں۔ دومی ایش کہ اے گیشتریں شاعراں علم ہوں ہمے زبان ء دربرتگ ات و بلوچی زبان ء تہا نبشتہ کنگ ء رواج ہوں نیست ات۔ ہمے سوب انت کہ وہدے اے شاعر بلوچی شاعری ء نیمگا دلگوش بیتاں، تہ اشانی علمی و پگری پژدرا اردو و پارسی زبان ء سان و اثرات ہست اتاں۔ اللہ ء میار ء، بلوچی سبز و بلوچستان میزران بات۔